ایم این اے صاحب، سارا سویٹ کزن، عید مبارک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد ذیشان تے نال ساݙا بھرا ٻیٹھے محمد ارشد۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل شریف زادے۔ ماشاءاللہ، بڑی بڑی خوشی دی ڳالھ ہے پئی، تہاکوں پتہ ہے پیا، پہلے انہاں ٻالاں کوں اٹھاؤ تاں چھکݨا پٹݨا پوندے کہ یار سکول ونڄو، جلدی جلدی اٹھو، اے لہذا اٹھݨ چ نہیں آندے۔ لیکن اڄ تقریباً 5:30 the time تھیندا پئے، ساریاں توں پہلے اے ٻال اٹھی ٻیٹھے نے، کیونکہ تہاکوں پتہ ہے اڄ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ عید الفطر دا پہلا ݙینہہ ہے پیا۔ سارے مسلمان بھراواں کوں میرے طرفوں سب توں پہلے عید الفطر مبارک ہووے۔ اللہ تعالیٰ ہر مسلمان دی خوشی خوشی نال عید ہر مسلمان دی گزر ونڄے تے ساݙی وی عید خوشی خوشی نال گزر ونڄے۔ زعفران بھائی حالی ستے پئن پکھے دے اتے، سین تساں چیک کرو، سامݨے کولر لڳا کھڑا ہے۔ ماشاءاللہ، پتہ ہے عید دا ݙینہہ ہے پیا تے عید دے ݙینہہ سارے بھرا، دوست، سارے ساݙے کزن، سارے ساݙے چاچے ہوݨے، سارے ماموں ہوݨے، یا ہر مسلمان دے گھر ویندن عید ملݨ، عید نماز توں بعد تے سارے گھر وی آسن۔ تے گھر والے میکوں آکھے سب توں پہلے توں صبح صبح اٹھا کھڑے، تیاری بعد وچ کرے، پہلے ٻاہروں جیکر ترکاؤ وغیرہ کر چا، کیونکہ اچھا ماحول بݨ ونڄے، پیارا پیارا ماحول بݨ ونڄے۔ اڄ اساں اپݨے گھر ماشاءاللہ ساݙی جیڑھی گھر دے نال نویں مسجد بݨی ہے، اتھائیں عید الفطر دی نماز ادا کریسوں۔ پہلے تاں اساں نال محلے وچ ویندے ہاسے مسجد دی نماز پڑھݨ، تے اڄ اتھائیں ادا کریسوں۔ اچھا اچھا پیارا پیارا سین ہوئے ٻاہروں، تے سارے توں پہلے میں ترکا کر گھناں ٻاہروں۔ الحمدللہ تیاری شیاری کر گھدی سے تے پپو شپو بݨ ڳئے سے۔ تساں کمنٹس لازمی ݙسݨے کہ ساݙی لکنگ، ساݙی ڈریسنگ تہاکوں کینجھی نظر آندی پئی ہے۔ کامران بھائی دی ڈریسنگ، ارشد بھائی دی ڈریسنگ تے میری ڈریسنگ سیم ہے پئی ماشاءاللہ۔ شوز ہیٹھ ݙیکھو تساں، سین چیک کرو، ارشد بھائی دے، میرے شوز، الحمدللہ سب کجھ سیم ہے پیا۔ تے اے تساں ݙسݨے کہ ساݙی ڈریسنگ تہاکوں کینجھی نظر آندی پئی ہوسی۔ ویسے اٻلیاں ہویاں گھوڑی آلیاں سیواں۔ دیہاتی جیڑھے ساݙے گھر پینڈو بندے ہوسن، انہاں کوں انہاں دی قدر دا پتہ ہوسی۔ بڑیاں فیمس ہن یار، سیواں نہ کھاؤں تاں عید نہیں تھیندی، ایاں سمجھو۔ چاچو نے تیاری کر لی، ہیر زارا، واؤ، پری بݨی ہوئی ہے۔ اوپر دیکھو، ادھر دیکھو۔ ہمیں آقا علیہ الصلوٰۃ والسلام کی سچی پکی غلامی نصیب عطا فرمائے اور اللہ تبارک و تعالیٰ کی معرفت و پہچان حاصل کرنے۔ عید مبارک۔ سب ملو جا۔ عید مبارک۔ عید مبارک اشرف بھائی۔ لالا، اتھے دیکھنا۔ عید مبارک۔ عید مبارک۔ سارا نال کیمرہ نال ہے، ٹینشن نہیں۔ عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ شکر ہے جتیاں بچیاں ہوئیاں پہن تھیاں ہن، اساں کہ جتیاں چویج ونڄن، نویاں جتیاں ہن پیاں۔ مبارک عاطف بھائی۔ خیر مبارک۔ عید مبارک۔ کیمرہ ساݙے نال ہوسی، ٹینشن نہیں گھنݨی۔ ہیں؟ یوسف کوں ݙے۔ یوسف کوں ݙے ݙے۔ ہاں بھائی، اشرف خان۔ ایچ ایف او صاحب، عید دی مبارک۔ انشاءاللہ دفتر ملدے پئے۔ اے ساݙا ایچ ایف او صاحب ہے، ماشاءاللہ، اڄ دفتر ویندا پئے عید والے ݙیہاڑ۔ کیا بات ہے یار۔ عید مبارک۔ عید دی مبارک۔ صحیح، عید مبارک ہووے۔ عید دی مبارک۔ کیمرہ سارے نال ہے بھیا۔ ہاں، ٹھیک ہے۔ ایم این اے صاحب، ساݙا سویٹ کزن، عید مبارک کزن جی۔ عید مبارک۔ عید مبارک۔ سارے دوست کزن بھرا آندے پئے ہن، سامݨے تصویر بݨیندے سے اچھی جئی، کیونکہ ساری اے ہر عید دے اتے ہوندی رہندی ہے تصویر، سارے سیہڑ فیملی دی اکٹھے تھی کے، سارے سویٹ کزن اکٹھے تھی کے اتھاں تصویر بݨیندے رہندے سے، سارے سݙیندے پئے سے، انشاءاللہ بڑی اچھی جئی وی آئی پی تصویر بݨویندے سے، سارے کوں سامݨے شیئر کریسوں انشاءاللہ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ٻیاں کوں چھوڑو، ساکوں زین کزن تاں ملا ہی نہیں۔ آئیے کزن، عید مبارک۔ خیر مبارک۔ Cousin, you are looking یار، لکنگ سو بیوٹیفل۔ ماشاءاللہ، کوئی لفٹ ہی کونی کوئی۔ اے تہاکوں کزن ماشاءاللہ ہݨ نظر ہی نہ آندا ہوسی، پتہ نہیں کیڑھی دنیا چ گم تھی ڳئے۔ عید مبارک۔ ایکوں یار، عید مبارک۔ عید مبارک۔ سارے بھرا دوست کھڑ ڳئے تے پیاری جئی تصویر گھندے پئے سے۔ ظفر دی آوے۔ جس ٹائم سارے عید نماز پڑھ گھندن تے سارے بھرا کزن سارے گھر ویندن، سب توں پہلے عید دی مبارک ݙیوݨ کیتے سارے دوست بھرا کزن سارے گھر ویندے پئن عید دی مبارک ݙیوݨ۔ تے میں انہاں دی ویڈیو کھڑا بݨیندا کھڑاں۔ Most welcome, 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 welcome. تیری میں ویڈیو بناؤں، پلیز شادی کی، میری کیوٹی ہے۔ سارے کیتے بوتلاں تیار تھی ڳئن تے بوتلاں پیندے پئے تے سارے کول میں شیئر کرݨا اڳاں ݙینا بوتل۔ ماشاءاللہ یار، سارے دوستاں احباباں کوں عید مل ڳئی ہے تے اپݨے کزناں کوں، بھراواں کوں، سارے آئن گھر، انہاں نال بڑی گپ شپ لائی ہے، بڑی فلی انجوائے کیتے تے سسٹر انہاں دے گھر ڳئے سے، ہک ݙو دے گھر، اتھوں وی تھی کے واپس آ ڳئے سے، سر سامݨے قبرستان ڳئے سے، اتھوں وی تھی کے واپس آ ڳئے سے تے گھر آئے سے تے ساݙی پسندیدہ ڈش گھر تیار کیتی پئی ہے، آلو چنا چاٹ نال دہی تے نال کوک دی بوتل۔ کتھاں ڳئی اے بوتل ہے؟ پئی ہے بوتل، ٹھیک ہے نا؟ تے تساں لوگ اپݨے گھر عید دے موقع تے کیڑھے کیڑھے ڈشاں تیار کریندے رہندے وے، اپݨے کمنٹس لازمی مینشن کرائے۔ اساں تاں الحمدللہ گھر سیویاں صبح صبح بݨ ڳئے تہاݙے سامݨے۔ ہݨ چنا چاٹ بݨدا پئے، کھاݨا گھر تیار تھیندا پئے، مطلب مٹن بھائی ہوݨی گھن کے آئے ہن، بکرے دا گوشت، بے بکرا، او تیار ہوندا پئے۔ تے انشاءاللہ ول او جس ٹائم کھاسوں، او وی تہاݙے سامݨے شیئر کریسوں۔ تے ہݨ پہلے پہلے کھا کے نوں منہ وچ بہت زیادہ پاݨی آندا ٻیٹھے۔ ارشد بھائی تاں لڳا پئے، ٻولݨ دا ہوش ہی کوئی نہیں، بس کھاوݨ تے ڈا ڈا ڈا۔ ٹھیک ہے نا، میں وی کھا گھناں۔ ماشاءاللہ یار، ہوا ٹھڈی ٹھڈی گھلی کھڑی ہے، موسم بڑا اچھا ہے پیا۔ تے ٻیاں دے سوتراں کزناں دے گھروں عید مل آیا سے۔ تے کزن زین ہن دے گھر ہالی کونا آیا سے، صبح عید ملݨ تے ویندے سے، پہلے پہلے عید دی مبارک انہاں کوں ݙیندے سے۔ کیا ماحول ہے، کیا سین ہے، باقاعدہ طور تے تھوڑی ݙکھیندے پئے سے۔ Sweet cousin, sweet cousin, sweet cousin. Double double Eid دی مبارک، ڈبل ڈبل عید مبارک۔ اساں آکھے چلو گھر ونڄ کے، اساں آکھے گھر ونڄ کے اسپیشلی عید مبارک ݙیوں، کیونکہ اساں آکھے کزن تاں آوݨا کوئی، اساں خود ونڄوں، گپ شپ لاؤں کزن نال تھوڑا۔ ہیں؟ یار، اے بڑی اچھی ایکٹنگ کریندے، میں تہاکوں ایندی ویڈیو شیئر کر۔ ہلکی پھلکی کر۔ اوئے نہیں پچھی، چل یار، جلدی کر، کھا یار۔ چل، چل۔ چل، یوٹیوب تے کجھ نہیں تھیندا۔ اے ہݨ زیادہ نخرے ݙکھیندا کھڑا ہے، چھوڑو بس۔ پوری دنیا ݙیہدی ہے یار۔ پوری دنیا ݙیہدی ہے۔ ٹک ٹاک تے صرف آسن والے ݙیہدے۔ کھڑے شوہر شرم کر کے ٹینشن نہیں گھنݨی۔ ماشاءاللہ سویٹ، منہ وچ بہت زیادہ پاݨی آندا پیا۔ گھنو یار، گھنو، جلدی کرو۔ گھنو یار، بوتل گھنو۔ آ کزن، ایݙوں آ ونڄ توں۔ حسین کزن دے گھروں تھی ڳئے تے ہݨ فیصل کزن دے گھر پہنچ چکے سے۔ ساریاں دے گھر ونڄݨا چاہیدا عید دے موقع تے۔ تساں وی ونڄو، سفر کرو، خوشی خوشی نال عید کوں انجوائے کرو۔ تے اساں وی پہنچ چکے سے ماشاءاللہ۔ تہاکوں اندر دا سین میں چیک کروینا۔ چاچے ہوݨاں دے گھر آ چکے سے، انہاں دی پیاری جئی کوٹھی ہے پئی تے ویندے سے، انہاں کوں عید دی مبارک ݙیندے سے۔ خوشیاں خوشی نال، عید ول ول نہیں آندی، سال اچ ہک دفعہ آندی ہے۔ فیصل کزن دے گھر آئے سے تے اتھاں الحمرا دی وی آئی پی برفی نال فانٹا دی بوتل، واہ واہ۔ الحمدللہ یار، کھاݨا شاݨا کھا کے تے بس ہݨ گپاں شپاں لیندے اتھاں ہی بیٹھے سے۔ تے او آہدے نہیں کہ بندہ یار اتنی شاپنگ کریندے عید دی، سوٹ گھدے سے، جتیاں گھدے سے، گھڑیاں گھدے سے، ہزاراں لکھاں روپے دی شاپنگ کیتی ہے کہ عید آندی پئی، عید آندی پئی، عید۔ عید کیا ہے کہ عید دے کپڑے سُتھی پا کے بس گھر بیٹھے رہندے سے، ستے پئے سے۔ اے عید منیندی پئی ہے ساݙی سائیں۔ لالا بندہ ٹور پھر لیندے، کہ ٹردے پھردے، کوئی مزہ کریندے، کوئی انجوائمنٹ کریندے۔ عید سالاں چ ہک ݙو دفعہ آندی، کہ روزانہ روزانہ نہیں آندی کھڑی۔ تے انشاءاللہ بڑا بڑا وی آئی پی ٹور لیندے پئے۔ دوستو، دعا کرو، انشاءاللہ تہاکوں وی آئی پی چیزاں ݙکھیندے پئے، تقریباً ادھے گھنٹے تائیں۔ صبر تاں کرو، تھوڑا جیہا ساہ گھنو۔ علی کزن وی آندا پئے، ماشاءاللہ اڄ ساݙے نال ٹور تے ویندا پئے۔ تے کتھاں ویندے پئے سے، کیا کریندے پئے سے، تہاکوں میں ݙسینا، ݙساں، نہیں، نہیں، حالی نہ ݙساں۔ اچھا، تھوڑی صبر کر ونڄو۔ تے میرا گلا یار اڄ بالکل خراب تھیا بیٹھے، کھانسی لڳی بیٹھی ہے تے اندر خرسی ہے پئی۔ اگر تہاݙے کن کوئی علاج ہے تاں کمنٹ چ لازمی مینشن کرائے کرو، کائے نہ فائدہ تھی ونڄے یار۔ چلو، بہت ہی اچھا کزن آ ڳئے، ماشاءاللہ۔ کزن وی آ چکے، ماشاءاللہ۔ کیا تھی ڳیا؟ کار وچ بیٹھے ہیں۔ او تیرے انتظار ہی بیٹھے ہاسے، مطلب انتظار منہ چ کڈھݨا پئے تے کار نکل ڳئی ہے، ٹھیک ہے نا؟ تے چلو بس جلو ٻاہروں، گاڑی یہی کھڑی ہے۔ آؤ، آؤ۔ نہیں۔ آؤ، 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 دیر تھیندی ہے یار۔ ٹائم زیادہ تھیندا پئے۔ کیا توں ولا دھاوݨ لڳا ہے؟ ہاں، گرمی تھی ڳئی ہے۔ گرمی تھی ڳئی، چھوہر کوں چھوہر ولا دھاوݨ لڳا ڳئے۔ تے یار، اپݨی مزیدار ویڈیو دا اتھاں ہی کریندے سے اینڈ۔ امید ہے ساݙی مزیدار ویڈیو تہاکوں بہت زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب چا کرائے۔ انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو دے نال، جیڑھا ساݙا وزٹ ہے، جیڑھا ساݙا ٹور ہے، انشاءاللہ۔ اوئے، میرا گلا خراب تھی ڳیا۔ جیڑھا ساݙا وزٹ والا یا ٹور والا ولاگ ہے، انشاءاللہ او نیکسٹ ویڈیو دے وچ تساں ݙیکھسو۔ ایں ویڈیو دا اتھاں ہی کریندے پئے سے اینڈ۔